من 0 ل 1. Attention. Lorsque les dates 0 1 le résultat تخرج لك فورس. Oui ou non? Parce que par exemple 0 1 donc bien sûr تكون عندك y donc y donc تكون عندك bien sûr x donc y donc تعطيك 1 غتخرج و bien sûr x aussi 1 تعطيك لير 1 اللي درتي هنا اللي درتي ici mais bien sûr اللي درتي ici 0 غتخرج لك الريزلت فورس غتخرج لك 1 اوكي رد البال يعني دائما نشوف بيان سور لونسومبل اللي خدام فيها فين كيفاري اكس وفين كيفاري ايكغيك تو سامبلومون. دونك كاين واحد البياس في كيسيون 2 قال كالكيلي البروبا الكوبل اكس ايكغيك ابارتونون موان انفيني 1 sur 4 fois موان انفيني 1 sur 2 بيان سور ستريكت inférieur ou là bien sûr inférieur strict, c'est-à-dire 1 sur 4 n'appartient pas à l'intervalle ou 1 sur 2 n'appartient pas à l'intervalle. Donc نمسحنا تاع الدونسيتي ساي دونك يعني مفهومه ساي دونك نمسحها نخدمو ليكزومبل ديالنا. طويلة الشابيتر مي خاصكم تصبروا شويه وصافي. بيان دونك تو سامبلومون قالك اكس يعني اكس appartient à moins l'infini 1 sur 4 et y appartient à moins l'infini 1 sur 2. Bien. Mais attention, fausse. Pourquoi? Parce que on choisit au hasard un point dans le triangle rectangle. Yani, bien sûr x ou y dans le rectangle. Ok? C'est-à-dire, parce qu'on lui 1 sur x inférieur à 1 sur 4, يعني ماشي غنمشي عاوتاني من مولا الفيني 1 sur 4. Non. سو غنحسب الانتيغرال بي اف مي غنرد البال بيان سور اكس و y فين كيفاريو حتى نحسب انتيغرال دوبل تو سامبلومون. باغ ديفينيسيون بروبا دو اكس y ندير لكم النوطاسيون الاولى ندير لكم النوطاسيون الاولى احسن ديرو احسن هنا x inférieur strictement 1 sur 4 et y inférieur strictement 1 sur 2. Donc égal double intégral ياك ديال densité f de x y d de x d de y. Bon bien مي غتلاحظوا معايا انا كوا انا x bien sûr فاش حل الفونكسيون bien sûr égal à 0 là كان x y n'appartient pas à t donc في هاد الحاله bien sûr tout simplement غنحسبو sur t. Mais attention, mais c'est sur t. Sur t, inter, l'ensemble moins l'infini, 1 sur 4 fois moins l'infini, 1 sur 2. Attention. يعني غنحسبو على في هاد سميتو. ودابا اللي زينا نحسبو باغ اكزومبل تي انتر سا يعني تي يعني جيري سا دونك يعني باسكو يعني فاش غتكون الانترسيكسيون يعني بيان سيغ غتمشي من مولا الفيني زيرو غيمشي باسكو غتكون عندنا الانترسيكسيون ايسي ها هي الانترسيكسيون اي بيان سيغ خصها تكون فيريفي هادي تو سامبلومون تي انتر مولا الفيني 1 sur 4. انا غير كنبسط لكم هاد الامور حيت كاين اللي ما عارفش هادشي اوكي فوا مولا الفيني 1 sur 2 donc égal à quoi هذا معنى تي انتر سا وي ولا يعني هي لي كوبل اكس بيان سور لا لاحظتوا معايا بان تي انكلي نو نانكلي با دونك بيان سور اكس y appartient هاد المره ما غاديش تكون بيان سور 0 1 مي غتكون بيان سور 0 x inférieur à 1 sur 4 fois 1 sur 4 strict, bien sûr, strict, fois bien sûr 0, 1 sur 2. Tel que quoi x supérieur ou égal à 0 et inférieur ou égal à y, et y inférieur ou égal à quoi 1 sur 2.
bien sûr, la radius qu'on veut sur x, donc bien sûr 1 sur 2. Ah oui. 1 sur 2. Parce que يعني اللي درت هادشي pas vrai. Pourquoi? Parce que يعني x ما غاديش يفوت 1 sur 4. Donc يعني تكون هنا x entre 0 1 sur 4. هي كاينه فغي تما غير باش تبسط لكم نتوما صافي. y supérieur à x et inférieur à 1 sur 2. Ça y est, donc هادي l'ensemble exercice لكم درت لكم عوج. Donc هاد l'ensemble هادي نسميه par exemple يعني h. Donc غندير l'intégrale على h. Tout simplement شوف معايا x qui varie منين لا لين. x qui varie من 0 à 1 sur 4 هي x و y qui varie من x ل 1 sur 2. Tout simplement. هذا هو بيان سور الانتقال اللي خصنا نحسبو. خصكم تردوا البال بيان سور لهاد البياز اللي كاين هنا بان y سوبيغال x. اوكي باسكو يعني الا ما درتيش دونك نحاولوا نشوفوا هاد الشكل هذا ديال هادي سميتو فين كاين. دونك لاحظوا معايا 0 1 sur 4. دونك 0 1 sur 4 x qui varie من 0 ل 1 sur 4 يعني حدو هنا ياك، وهذا من 0 ل 1 sur 2 يعني هو هذا، يعني هو هاد البارتي هادي. نقدروا يعني نحسبوها جيومتريكمون ولا نحسبوها حنا بالانتيغرال ماشي مشكل، باسكو غيكون عندنا واحد التريونغل و ريكتونغل، جوج ريكتونغل تريونغل، تريونغل بيان سور ريكتونغل اي ريكتونغل، مستطيل ومثلث قائم الزاوية، يكون عندنا جوج يعني ليغ ديالهم هو هذا وهذا، يعني الانتيغرال هو ليغ تو سامبلومون. اوكي بيان مي اتونسيون كاين واحد دو ها هي هنا دو، دونك نمسح هادشي بيان. دونك شنو بقى لي بيان سور غنحسب دونك ايكال tout simplement 2 bien sûr la fonction égale à 2 si bien sûr x égale dans t, bien sûr les x ou y grandes dans t, donc غتكون هنا 2 دونك 2 غنخرج زعما الانتيغرال دوبل الانتيغرال بيان سور غنخلي 0 1 sur 4. شوف فاش كيكون عندك واحد الانتيغرال دوبل وتكون باغ اكزومبل فاريابل y ديبون دو x، دونك كتحسب الانتيغرال بارابور ا y واللي كيخرج لك عاد باش كتحسب بارابور ا x، باسكو يعني هنا لي بورن ديال y ديبون دو x، يعني غتحسب ديال y عاد من بعد تحسب ديال x. دونك تو سامبلومون نحسبو ديال y، دونك بيان سور تكون عندي ان الانتيغرال ديال 1 هو x اولا هو t باغ اكزومبل اولا y، اي بيان سور هنا x 1 sur 2 ديال x. دونك ايكال نتمنى تكونوا فهمتوا معايا الانتيغرال. دابا باش تفهموا سيرو شوفوا الانتيغرال ملتيبل. اوكي دونك يعني الانتيغرال دوبل غتشوفوا الانتيغرال دوبل بارتي ديال الانتيغرال دوبل باش تعرفوا كيفاش تحسبوا. اوكي 2 فوا يعني سيرا 4 كيفاش تحسبوا. اي بيان سور سا الانتيغرال 0 1 sur 4 y هي بيان سور 1 sur 2 moins x ديال x. Et bien sûr ça égale à quoi? Et donc égale donc لاحظوا معايا هنا ici donc غتكون هنا 2 fois le primitif de ça donc 1 sur 2 fois x ياك moins x au carré sur 2 donc sur 0 et 1 sur 4. donc لاحظوا معايا عندي واحد الكونستانت 1 sur 2 1 sur 2 donc غادي تسامبليفي مع 2. اوكي دونك ماشي مشكل نخليها. دونك يعني هنا غتخرج لي هاد 1 sur 2 هنا x وهنا x au carré. donc égal tout simplement ça bien sûr 1 sur 4 moins 1 sur 4 au carré c'est-à-dire 1 sur 16. donc tout simplement donc 4 moins 1 c'est-à-dire 3 sur 6. bien donc tout simplement P de ça égale quoi? Égale à 3 sur 6. Bien. Quand je vois le calcul fait de l'intégrale double, mais غير في البال bien sûr les bords ديال les variables. Bien.